چشتی بھرا آہدا ہوندا نا مفتی عبدالحمید صاحب، اللہ اوکوں خضری حیاتی ݙے، آہدے جو چکی کروں۔ حضرت رکن عالم نوری حضوری قلعہ ملتان والا، جیڑھا بندہ دمدمے دے اتے چڑھ کھڑے، ملتان اچا لڳدے جھکا؟ اوں آپس وچ ٻیا تاں کوئی نہیں۔ ٻولو۔ اچھا، اݙے نہ ونڄو، ٻیا چوک کمہارے والا پل۔ بندہ ہندو دے گھر ݙے کھڑے تاں پورا ملتان ݙے۔ او کاظمی سئیں دی عیدگاہ کھڑی ہے، او نشتر کھڑے جو، او چوک شہباز والا وݙا کھمبا کھڑے جو، او حافظ جمال۔ توجہ ہے؟ ایݙے ہتھ ٻدھے جو ݙٹھا کر، اللہ واسطے۔ ایں منہ تے مٹی آوݨی، ایں منہ نبی دے متھے لڳے۔ جیڑھا چوک کمہارے والی پل تے چڑھ تے سارا ملتان کھڑا ݙیہدے، جیڑھا دمدمے تے چڑھ تے سارا ملتان کھڑا ݙیہدے، کھڑا تاں ہک جا تے ہے، تے ݙیہدا سارا ملتان کھڑے۔ اڄݨ دماغ اچ نی آندی، تے جیڑھا ٻئے لا مکانے تے ٻیٹھے۔ ہائے ہائے۔ سبحان اللہ۔ ٻولو، ٻولو۔ سبحان اللہ۔ اچھی ہے۔ ہیں؟ اچھا، ٻئی ہک بات عرض کراں، کراماً کاتبین یعلمون ما تفعلون۔ اے جیڑھے فرشتے ہن، چنڳائی برائی لکھیندن، کیڑھی شے؟ الاؤ یا کرو۔ تقولون تفعل۔ تقول تے تفعل۔ کرݨ تے آکھݨ دا۔ ہتھ نال کریندے وے، منہ نال۔ اے کون لکھیندن؟ ٻولو۔ تے ایہو جیہاں چیزیں ہن، ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ قرآن دی قسم وے، جیڑھا فرشتے کوں پتہ کائے نہیں ہوندا، لیکن میݙا پاک محمد دلی دے بھید ڄاݨدا ٻیٹھا۔ سمجھ آ ڳئی ہے؟ اے او سوہݨا قرآن، قرآن، سارے جڳ جہان دا علم قرآن وچ تے قرآن پاک نبی دے۔ ہک ٻئی ڳالھ آئی کھڑی ہے۔ ہک ہے ناطق قرآن، ٻیا ہے صامت قرآن۔ اے ہݨ پڑھے لکھے ٻیٹھے، میں ہی ڳل ٻولیندا کھڑاں۔ ہک ہے ناطق قرآن، ٻیا ہے، ٻولو ٻولو، ٻیا ہے صامت قرآن۔ صامت قرآن، ناطق، صامت اے ہے جیڑھا پارے دی شکل ہے۔ ناطق او ہے جیڑھا حسین دی شکل ہے۔ سبحان اللہ۔ ہائے، ناطق قرآن تے صامت، چوکھا ایندے وچ فرق ہے۔ جیڑھا اے صامت قرآن ہے، تے نبی دے دل دے نال۔ سمجھ نہیں؟ کتھاں علیٰ قلبک، کتھاں نازل تھئے؟ نبی دے۔ ٻولیندے نہیں وے۔ دل ہی وے صحیح۔ کیندے نال ہے؟ اچھا۔ دل، قرآن نبی دے دل تے نازل تھئے۔ حسین نبی دے سینے تے پلدا ہے۔ سمجھ آئی ہے یا ڳئی ہے؟ سچ دا پچھے چھپیا۔ سبحان اللہ۔ جنہاں نے قرب تھی ونڄے، پچھے رہݨ سہݨ تھی ونڄے، پچھے یاریاں لڳ ونڄے۔ ہیں؟ سوہݨے صامت قرآن، ناطق قرآن آپس وچ گفتگو سݨاواں چا۔ سوہݨے قرآن فرمائے، فرمائے نے حسین آ تاں ڳیوسے کٹھے۔ ہائے ہائے۔ مسکن مرکز تاں تھیا ہکو، آ تاں ڳیوسے ݙوہیں کٹھے۔ ہݨ یاری والی ڳالھ کیویں تھی ڳئی؟ فرمائے نے یاری دی ڳالھ، جیویں ہݨ کٹھے ہیں، وعدہ کرینداں، میݙا بچپن ہوسی تاں میں تیݙے رلے ہوساں۔ میݙی جوانی ہوسی تاں میں قرآن تیݙے رلے ہوساں۔ منبر نانے دا ہوسے تاں میں تیݙے، ٻولیندے نہیں وے۔ نانے دا مدینہ ہوسی تاں میں تیݙے رلے ہوساں۔ مکے ونڄݨا پیا تاں او ڄاݨے، ول وی تیݙے۔ کربلا دے سفر کرݨے پئے ڳئے، ول وی تیݙے رلے ہوساں۔ قرآن پاک دی قسم ہے، اگر پتر ݙیوݨے پئے، ول وی قرآن توں میݙے رلے ہوسیں۔ میکوں اپݨے بھتریجے ݙیوݨے پئے، ول وی تیݙے رلے ہوساں۔ بھرا ݙیوݨے پئے، ول وی تیݙے رلے ہوساں۔ میکوں اپݨا کنبہ ݙیوݨا پیا، ول وی۔ 72، 82، 93، تساں تاں 72 سݨدو، باختلاف روایت 146 ݙیوݨا پیا۔ سب کجھ ݙیساں، تیکوں کائناں چھڑیساں۔ اگر میݙے جسم تے وی ہزاراں تے سینکڑے زخم، تیریں دے، تلوار تلواریں دے، نیزے دے، بھالے دے ہوسن، ول وی توں میݙے رلے ہوسیں۔ اگر بالفرض والمحال میݙا سر تن کنے جدا تھی ڳیا، تیݙے نال وعدہ پیا کرینداں، جسم انج قرآن پڑھسی، سر انج قرآن پڑھسی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت قرآن۔ چلے وے ہاں، نہ جیندا ٹھرے ہوا۔ قرآن جی، جتھ ہوساں توں۔ اچھا، نانے دا سوہݨا قرآن، ہاں۔ توں کیا وفا کریسیں؟ میں لا ریب فیہ تاں میں ہاں، خیر الکلام کلام اللہ تاں میں ہاں، ومن اصدق من اللہ قیلا تاں میں ہاں، ومن اصدق من اللہ حدیثا تاں میں ہاں۔ میݙا قول سچا، میݙی بات سچی، میں وعدہ کرینداں۔ توجہ ہے؟ توں مزاریں ویسیں، توں اپݨے قبریں پاکیں وچ ہوسیں، میں قرآن سوہݨا وعدہ پیا کرینداں، واللہ یقین کراہے، تساں اپݨے قبریں وچ آرام کراہے، قیامت توڑیں اگر قرآن دے آیاتیں تے سپاریں وچوں حسین حسین دا ذکر نہ تھیوے تاں میری قرآن۔ توجہ ہے؟ نمونے طور پیش کراں۔ پہلا سپارہ نہ، ݙوجھا نہ، تریجھا نہ، چھیکڑی تک نہ، یا بسم اللہ۔ بلے تاں صرف دعویٰ کرن دا، قرآن توں دے حصے کائے نہیں پئے۔ آواز یہ پتہ کی ہوئی۔ توجہ نہیں ہے؟ یا بسم اللہ۔ علماء تے ڄاݨدن، تہاکوں سبق سݨے لڳا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایندے کتنے حرف ہن؟ پچھ تاں علاوہ۔ کتنی؟ بسم اللہ الرحمن الرحیم دے حرف ہن 19، ایویں پنج تن پاک دے حرف 19۔ سمجھ نہ آوے تاں سݨاواں۔ لفظ محمد چار۔ علی، علی نا۔ ٻولو۔ بندہ جو مست تھیا، علی، علی نہیں ہوندا، علی۔ قرآن وچ کیویں پڑھدے ہیں، وہو العلی العظیم، علی، علی نہیں۔ علی دے حرف ہن ترائے۔ چار تے ترائے۔ ٻولو، ٻولو۔ چار تے ترائے۔ فاطمہ، پنج۔ ست تے پنج۔ حسن دے ترائے حرف ہن۔ 12 تے ترائے۔ حسین دے چار حرف ہن۔ 15 تے چار۔ میں بڑے بتا۔ میں حبیب الرحمن، پیر صاحب شاہ بڑے بتا۔ تے اݙا ہوں پاک۔ سنی تاں او توݨی چنڳا کم کوئی نہیں کریندا، جیتنی پنج تن دا ناں نہیں توں کریندا۔ سمجھ آ ڳئی ہے؟ ہک پیپا۔ جیڑھے بندے دی وراثت لٹیندی پئی ہووے ارمان۔ سمجھ نہیں۔ جیڑھے سمجھݨ او سمجھ۔ جیڑھے بندے دی وراثت تے کوئی غیر قبضہ کرے، ارمان۔ ٻئے پتہ نہیں۔ ہائے۔ قرآن، جیڑھے ویلے قرآن کوں خلط ملط کیتے نے، قرآن پاک دا انہیں حکم منسوخ کیتے نے تے اپݨے قرآن آکھے شراب حرام، یزید آکھیا شراب جائز۔ توجہ ہے؟ قرآن آکھے جوا، تساں اے ٻولیندے، بارے تے جائز ہے کوئی؟ چپ چپ کر کے جوا، لوٹا کو جوا۔ ایں نہ منو تاں قرآن پڑھ۔ اللہ بے نیاز نے فرمائے ستویں پارے دے اندر، یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوہ لعلکم تفلحون۔ سبحان اللہ۔ جیندا ہاں ٹھرے او جا کے اچی آواز نال، قرآن آہدے شراب پلیت ہے، قرآن آہدے شراب حرام ہے، جوا حرام۔ حرام ہے، شطرنج حرام ہے، آٹو بازی لاوݨ حرام ہے۔ اے شیطانی کم ہن پئے، انہیں کنے بچ ونڄو۔ ہݨ کیڑھی کیڑھی جا توں سݨواواں؟ اللہ اکبر کبیرا، جمع بین الاختین، ݙو بھیݨیں دا نکاح، اے وی حرام ہے۔ جدید آکھیا حلال ہے۔ رچھ کتے لڑاوݨا، باندر بھولوں لڑاوݨا، اے وی حرام ہے۔ جدید آکھیا جائز ہے۔ جیڑھے ویلے قبضہ کیتے، اپݨا قانون رائج کرݨ پئے۔ اللہ دی قسم ہے، ثابت قرآن تاں نی ٻولیا، ناطق قرآن ٻول پئے۔ مدینے والا بادشاہ فرمیندے، وے ظالما، تیکوں شرم نی آندا؟ تاں ایہو کجھ سمجھے جو پاک نبی سئیں روضے پاک دے اندر تشریف فرما ڳن۔ ہݨ دین دا وارث کوئی کائے نہیں، قرآن دا وارث کوئی نہیں۔ تاں ایہو کجھ سمجھے، صدیق اکبر پردہ کر ڳن، ہݨ قرآن دا وارث کوئی نہیں۔ فاروق اعظم پردہ کر ڳن، قرآن دا وارث کوئی نہیں۔ تاں ایہو کجھ سمجھے جو عثمان غنی پردہ کر ڳن، قرآن دا وارث کوئی نہیں۔ پاک علی المرتضیٰ پردہ کر ڳن، ہݨ قرآن دا وارث کوئی نہیں۔ فرمیندن، پاڳلا، تیکوں اتنا پتہ نہیں، میں پاک محمد دی آغوش دا پلیا ہویا ہاں، ساݙی قرآن وراثت ہے۔ اللہ پاک وی فرمیندے، میں ہر کہیں کوں وارث اپݨی کتاب دا نمہی بݨیندا۔ ثم اورثنا الکتاب الذین اصطفینا من عبادنا۔ اپݨے بندے وچوں چݨ گھندا، جیکوں وارث بݨیندا۔ فرمیندے، ظالما، تیکوں اتنا پتہ کائنی، میں حسین قرآن دا وارث ہاں۔ گھر تاں ݙے سڳدا ہاں، مدینہ چھوڑ سڳدا ہاں، قرآن نہیں۔ ٻولیندے نہیں بھیا۔ مکہ چھوڑ سڳدا، قرآن نہیں چھوڑ سڳدا۔ پتر ݙے سڳدا، قرآن نہیں چھوڑ سڳدا۔ بھتریجے بھݨیجے، سارا کنبے دا کنبہ ݙے سڳدا، پر قرآن نہیں چھوڑ سڳدا۔ اپݨا جسم قربان کر سڳدا، پر قرآن نہیں چھوڑ سڳدا۔ پر میں ظالما، پتہ قیامت دا آ سڳدی ہے، میں پاک حسین سارا کجھ ݙے سڳدا، لیکن قرآن تے حرف آوݨ گوارا نہیں۔ سمجھ آئی ہے یا ڳئی ہے؟ آئی ہے تاں زوردار۔ تے نہ ہاں ٹھنڈا پیا ہوئے۔ توجہ ہے۔ قرآن دا وارث کون ہے؟ نبی دے صحابہ ہن یا نبی دی اہل بیت؟ سمجھ نہیں آئی؟ اللہ۔ ادھر جݙݨ ختم نبوت تے مخلوق ڈاکا مارے، مسیلمہ کذاب، اوں ویلے جند ݙیوݨ واسطے کون آئے؟ حضرت ابوبکر صدیق۔ توجہ، قرآن آہدے زکوٰۃ فرض ہے۔ انہیں کنے لوکیں آکھیا اساں زکوٰۃ نہیں سکدے۔ اوندے واسطے جہاد کرݨ واسطے کون آ ڳئے؟ حضرت ابوبکر صدیق۔ ٻولو۔ دشمن نبی دے سامݨے آئے، فاروق اعظم آ ڳئے۔ جݙاں قرآن تے دین دی واری آئی، سامݨے میݙا مرشد حسین آ ڳئے۔ میں کیندا ناں گھدے، کیندا ناں گھدے؟ پتہ ہے؟ میرے ݙیکھو تاں پتہ نہیں، میرے ݙیکھو تے۔ میں ملک دا ناں نہیں گھندا۔ خان دا ناں نہیں، راݨے دا ناں نہیں، چودھری دا، مولوی پیر دا ناں نہیں۔ میں پیر شبیر دا ناں گھندا کھڑاں۔ خدا دی قسم، کون؟ عجب زمانے دا شور لڳدے، ذہین بندہ وی بور لڳدے۔ یزید بݨݨ تے کجھ نہیں لڳدا، حسین بݨݨ تے زور۔ اللہ۔ جتنی حسینی ہوئے تیرے ہاں ٹھرے دا زور دا۔ نہ، نہ، اچا، اچا، اچا۔ نبی پاک اساں جماعت اہل سنت و جماعت کوں ادب والا کہ طرح ادب۔ علامہ قادری صاحب، اللہ انہاں دی عمر دراز فرماوے، فرمیندے پن، شالا کرے کڑی، ٻولیندے نہیں یا، کڑی ترٹ پوے تاں ول ایݙو ہی ختم تے۔ غلط ادا کر، غلط ادا کر۔ کڑی ترٹ پوے، ادھا ایݙے تے، ایݙو ہی ختم تے ایݙو، شالا کرے کڑی۔ اللہ ہی سادات دی عمر دراز۔ باقی تاں ہنیں دا دین دے، دین دے نانے دا۔ ٻولو۔ لیکن صدقے انہیں لوکیں توں جیڑھے انہیں نال رل تے خدمتاں، محبتاں، پیار، عزتاں، اچھا، کلہا پیر صابر شاہ صاحب دا کم ہے درس چلاوݨا۔ ٻولو، ٻولو۔ وݙے اوکھے درس چلدن، واللہ یقین۔ ٻیاں ہر چیزاں اڄ تھی سڳدن، قرآن دا ساتھ ݙیوݨ اوکھا۔ لیکن کئی کی او سرمہ وچیندا ہے، بس وچ، مطلب بس وچ ٹورے لیندا تے صفحہ، او بس وچ جو نظرو ودا ہوندا، قادر پور رامے دا، او آہدا ہا، ماء دے یار ہن تاں ماء دے لال ہی ہن پئے۔ آیا۔ اڄݨ امڑی دے لال ودن جیڑھے قرآن دی خدمت تے عزت کریندے پئے۔ میکوں حکم فرمائے نے جو اے پنݨ ساݙے حصے وچ ہوندے۔ کہیں کی کوئی بیمار دی دعا ہی ہوندی۔ ساکوں تہاݙیاں دعائیں نے سوہݨا، تساں جے اتنے جیندے وے ساکوں نہیں وے چھوڑے دے۔ ہاں، کردا پئے تاں حق ݙسو۔ اڄ سارے سڄݨ ݙیکھݨ نت سنجوگ نہیں تھیندے۔ قسمت نال اے سانگے تھیندن، کون کݙاں نت آندے۔ ساہ دے ماہ دی ساہے کائنا، لاکھاں ڳن کھراندے۔ کئی دارا سلطان سکندر، صادق دوست دلاں دے۔ اے جڳ فانی ہئی پر فیضا، لݙ ڳن گوشے ہاں۔ کئی ٹر ڳن شودے، کئی ٹر ڳن۔ میں ہی قرآن دی عزت تے عظمت واسطے، درس قرآن واسطے سارے بندے نا، 30 بندے ہوون ہک ہک بوری۔ اڄݨ کھڑی ہے تھی کݨک، چاتی تاں نہیں پئے۔